السلام علیکم، درود و سلام نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات مبارک پر۔ سنگت کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ سنگت ݙیہدے پئے ہوسو، میلے دی رونق جاری اور ساری ہے پئی۔ تقریباً کجھ ݙیہاڑ رہ ڳئن۔ ہیں جاہ دے اتے ٻہوں وݙا میلہ ہوسی، ݙیہدے پئے ہوسو مٹیاں سٹیاں وی پاتی پئن اتھاں جیویں تہاݙے سامݨے۔ تے میلہ یعنی کہ حالی سیٹنگ ودی تھیندی ہے، سیٹنگ جیویں تھی ویسی تے موٹر سائیکل کوں ݙیکھ کھڑا، کوئی چیک ویسی۔ اے ݙیہدے پئے ہوسو، اے جیڑھا ہے موت دا کھوہ، جیندے اتے اے موٹر سائیکل گھمدے پھردے، اے او جائے پئی۔ اڄ ہے جمعے دا ݙینہہ، جمعہ پڑھے سے دربار موئے فقیر۔ تے ولا اساں دے بھی سنگتیں کوں جیڑھی ہے نا ٻاہر دی رونق ݙکھاؤں۔ سنگت جیویں میلہ ٹردی ودی ہے، پھردی ودی ہے، یعنی کہ بس حالی لڳدا پیا، حالی ہک چیز آئی کھڑی ہے، ٻی تاں کوئی شے نہیں نظردی، بس جے والا بازار ہے جیڑھی، او لڳدی پئی ہے۔ ݙیکھو ٻیا کتھائیں تاں کوئی شے نظر آندی پئی ہے۔ اے گدڑ کھڑن بس، نانگ شانگ جیویں ہوندے۔ موٹر سائیکل چھکا، موٹر سائیکل کوں چھکیا ہے۔ چابی کیکوں ݙتی ہیں؟ چاہے او تھوڑی جئی جیڑھی اسی ونڈݨا ودا نا، ہا تاں جمعہ روزہ ہئی نا والا۔ اچھا۔ لیکن چھکیا، ہولے ہولے چھکیا ہویا، خیال کریں۔ ایسی میلہ لڳدا پئے، میلہ لڳدا پئے۔ کتنی جیڑھے دیر ہے؟ عید آلے ݙیہاڑ ہوسی۔ ہاں۔ ترے چار ݙیہاڑ دیر ہے، ایویں نا؟ بس ایہو شو ہے جیڑھا آیا کھڑے۔ اڄ آخری جمعہ ہے۔ سوار ہے یا منگل ہے؟ نہ، ایہو کجھ ہے میلہ، ٻیا لڳسی۔ آیا؟ اے تاں چس تے کائنی، کیا سامان آیا تے پئی ݙوں۔ ہاں؟ اچھا، ڄل سائیں۔ کیا ݙیہدے پئے ہوسو، اے بازار ہے جیڑھی تہاݙے سامݨے جیڑھی نا، ایہا بازار لڳی کھڑی ہے تھوڑی جئی۔ دوستو، اے سنگت رات دا ماحول ہے، میں ݙینہہ دا ڳیا کائنی، رات دا سنگت نال ڳئے ہیں۔ اور ویڈیو کوں پورے واچ کرو، چینل کوں سبسکرائب نہیں کیتی کھڑے تاں یوٹیوب چینل کوں سبسکرائب کرو، بیل آئیکن کوں بھی پریس کر ݙیو۔ ملسوں والا گیت ہے۔ طیب خان، کاپی دے نصیب پیار تو بیٹا۔ شوکت مگن جی، اے شوکت مگن میرا سوہݨا، اے شوکت مگن میرا دلبر جانی، اے شوکت مگن جی۔ اوپر یار طیب کے پاس جاؤ ذرا۔ اڄ جشن منا، لہندے آؤ جی، لہندے آؤ جی، لہندے آؤ جی، شوکت مگن لہندے آؤ جی۔ اتردے چلو بھرا جی، اتردے چلو، بڑی مہربانی دوستو جی، آپ کی تشریف حاضری کا بہت بہت شکریہ جی۔ چلتے چلو صاحب، چلتے چلو جی۔ ٹوپی پا لو، امیر دا بار کر دے۔ ادھر آ جا کر، منٹ مار کے آ جا، شو خالی ہوندے تے کھلو۔ او بھرا جی، او بندہ کوں لاوݨ ݙیو ہک واری جوان۔ اپݨا اپݨا ٹکٹ اپݨے اپݨے ہتھ ہے جی، اپݨا اپݨا ٹکٹ اپݨے اپݨے ہتھ ہے، ٹکٹ والا ہتھ چا رکھو جی۔ ٹکٹ والا ہتھ چا رکھو جی، ٹکٹ والا ہتھ چا رکھو جی۔ جلدی کرے صاحب، جلدی کرے، قدم بتاؤ، ٹکٹ حاصل کرو جی۔ موٹر کار چلدے نے، موٹر کار، موٹر کاراں دے نال یاماہا ٹرین موٹر سائیکل ہے جی۔ پورے مکمل بہترین پروگرام دیکھݨ۔ زندگی چ پہلی وار ویکھو گے۔ جھوٹ بے ایمانی نظر آوے، خدا دی قسم ہے، ہݨے پیسے واپس لے کے جاؤ۔ بچی دیاں ترے لتاں لائیاں نے میرے مولا نے، بچی دے چار ہتھ لائے نے قدرت والے نے۔ بچی the photo وکھا دے، تصویر وکھا بچی دی، بچی the photo وکھا۔ او کیڑھی بچی ہے جس دیاں ترے لتاں لائیاں نے میرے مولا نے؟ اے آ سامݨے فوٹو ویکھو جناب، اے سامݨے فوٹو ویکھو، تصویر ویکھو۔ شان ہے۔ اے میرے مولا دی قدرت ہے، اے میرے مولا دا معجزہ ہے۔ زندگی چ پہلی وار ویکھو گے اللہ دی شان، قدرت والے دے کم۔ یا اللہ میری توبہ ہے، میرے مولا میری توبہ ہے، یا اللہ میری توبہ ہے۔ اے بچی نوں ویکھو گے، توبہ کرو گے، کناں نوں ہتھ لاؤ گے۔ قدرت والے نے کس طریقے نال بچی دے چار ہتھ لائے نے، میرے مولا نے کس طریقے نال بچی دیاں ترے لتاں لائیاں نے۔ اینوں عورتاں، بچے، مائیاں، بھیناں سب۔ بھائی مہربانی کرو، ہلو، پاگل۔ کیا بات ہے۔ ݙیندے چلو سجݨو، ݙیندے چلو سنا۔ ٹورو، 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 ٹورو۔ ہل منظر، ہل منظر، ٹورو انہاں نوں۔ ݙیندے چلو، ݙیندے چلو، ݙیندے چلو۔ بھائی تصویراں بعد چ بݨا لئیں، ساݙا تاں روزی دا ٹائم نہ خراب کر۔ ݙیندے چلو۔ سال پورا ݙینہہ تصویراں ویندی بندا۔ سنو، سنو۔ 100 روپیہ فنکار اندر چلو، فنکار اندر چلو، سب لیڈی اندر، ہلو، فنکار اندر۔ 150 روپیہ، 150 روپیہ، سب فنکار اندر، سب فنکار اندر، ہلو۔ کلا کلا دوست، کلا کلا جگر، کلا کلا دوست، کلا کلا جگر۔ جے وچ کسے دوست نے رکھ نہیں کرنا، اپݨی جیب پاکٹ دا خود خیال کرنا ہے، خود احساس کرنا ہے۔ سنگت، رونق میلے دی ٻہوں زیادہ ہے پئی۔ میں وائس نہیں کر سکیا کیونکہ رات the time ہے، میکوں دوبارہ وائس کرݨی پئے ڳئی۔ مزید تساں ویڈیو دے نال جڑے رہو، مینوں چس آسی۔ مگر جنگ نہیں۔ کیا گزرا جی؟ شو ہو گیا بھائی صاحب، شو ختم ہو گیا جی۔ ٹورو، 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 حال مہنگے ٹورو۔ ٹردے چلو سڄݨو، ٹردے چلو سوہݨا بھرا، ٹردے چلو۔ ٹردے چلو، ٹردے چلو سڄݨو، ٹردے چلو سوہݨا۔ شو ہو گیا، شو ہو گیا، شو ہو گیا جنگ نہیں۔ شو ختم ہو گیا بھائی صاحب۔ شو ختم ہو گیا سڄݨو۔ ٹردے چلو جی۔ ٹورو، ٹورو، ٹورو۔ ٹردے چلو بھائی صاحب، ٹردے چلو سڄݨو۔ ٹردے چلو جی۔ ٹورو بھائی، ٹورو، ٹورو۔ ݙسو حال میں ذرا۔ میرا خیال ہے لائٹ بتی بند کرݨی پوندی ہے۔ نہ فنکار اس کم میں ہٹدے، نہ بندے ہٹدے۔ کیا بات ہے۔ او بھائی، تیرے جان ٹھنڈا۔ میلہ ویکھݨا ہے، میلے دا ہار شنگار ویکھو، ہر شیر ببر شیر، موٹر چارہ والا موٹر خود دیکھو جی۔ اپݨی جیباں دا خیال رکھو، اپݨے قیمتی موبائلاں دا دھیان رکھو۔ موبائل، پیسے، پرس، گڈیاں دے کاغذات، اس توں علاوہ ہور وی بندے کول بہت سے ضروری سامان آ پئے گا۔ اپݨے سامان دا آپ خیال کرو، اپݨی جیب دا خاص خیال رکھو۔ لیندے آؤ جی، لیندے آؤ جی، لیندے آؤ جی، شو ختم ہو گیا جی۔ پورا کینچی چاتا۔ چیک کرنا پیا۔ 10,000 روپے دا نقدی انعام۔ جھوٹے تے خدا دی لعنت ہے جانو۔ اللہ دی شان دیکھو، قدرت والے دے کم دیکھو۔ میرے مولا کریم کے ݙسو، ݙسو۔ ہاں بھائی، یہ اللہ 100 روپیہ۔ یہ تو 100 روپیہ، 100 روپیہ دا ݙیو، سڄݨا لائن بݨا کے ݙیو، لاؤ۔ 100 روپے دی بنتی، سرکار اندر چلو، سرکار اندر چلو، سرکار اندر، کوئی سرکار باہر نہ ہو۔ ٹھیک ہے، صاحب، ٹھیک ہے، 100 روپے، 100 روپے دی بنتی ہے جناب۔ مہندی صاحب دے ناں، 100 روپے دا جوڑا، نویں مناظر دی ولوں۔ اپݨی جیب جاگن دا دوستاں نے خود خیال کرݨا، ہوشیار رہݨا، جیب جگریاں کولوں بچݨا ہے۔ بار بار اعلان کیتا جا رہا ہے، جیب جگریاں کولوں بچو، ہوشیار ہو، اپݨی جیب جاگن دا خود خیال کرو۔ حال منظر ݙسو۔ ݙردے چلو، ݙردے چلو سڄݨو، ݙردے چلو سڄݨو۔ ݙردے، ٹورو، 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 ٹورو۔ ݙردے چلو سڄݨو، ݙردے چلو سڄݨو، ݙردے چلو سڄݨو۔ سارا جی ٹورو، حال منظر ݙسو، ݙسو۔ اے ہے سنگت میلے دی رونق، جیڑھی کہ میں تہاکوں ݙکھائی ہے۔ ملسوں ولا ایویں نویں ویڈیو دے وچ، اپݨا ٻہوں زیادہ خیال رکھیسو۔ بس چس ایہا کجھ ہئی، جیویں جتھاں میں پھریاں تہاکوں وی گھن تے ڳیاں۔ ٹھیک ہے سنگت، اللہ حافظ، نویں ویڈیو دے وچ ملسوں۔